من حيث سمك الجدار الخلوي، مين أكثر واحد سميك؟ البرامشيمية أرق والإسكلرنشيمية أخشن. هاي نعم، وهاي وجود تغلظات غير منتظمة. نعم، هاي من أشكالهم. هي واضحة. طب وجود النواة؟ لا، هذا ما عندنا. لأنه هذول التنين نفس الشيء. موجود، هذا غير موجود. هذا وجود الفراغات بين الخلايا. أيوه، في.